گیا میں رو گا حسین گیا میری زارا روے گی میں آپ تے رو لوا گا میرے کو زارا روی ویخی نہیں جانی دن دے بعد نبی دے پتر دا بھی سال ہو گیا سرکار اپنے پتر دی لاش چک کے رو دے رہے اے ٹر گئے نے دل دار دلا دے اے بدنا چک مہارا اجڑی پتی نظری آوے اے کنڈ دیتی والی پتر دی لاش دفن کر کے گھر آئے امام حسین بچیاں جے پہ کھیل دینے سید عالم نو پتر دی یاد آئی اج کدے پتر یوں دا سینے دے نال لگ دا بازو پھیلا کے فرمایا آ جا نانے دے سینے لگ جا تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین نے آ کے نانے نو جتھا مارے آؤ ارج کی تھی نانا سونے رونا تو تے ایک قربان کیتا ہے ویلایا لین دے میں ساری قربان کر دیواں اکھا نانا تسا ایک بار ویکھے میں تہاڈے تو ساری وار دیواں گا پھر موقع آیا کربلا دے میدان وچ ترتالی چکوا لیو پچھلے مہینے بھی قربانی سی نا او بھی نبی دا پتر سی تے اے بھی نبی دا پتر ہے پر او قربانی کرن لگے نا جد پتر دی تے اکھاں تے پٹیاں بن لئیاں اکھے دا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دا اکبر بھی واریا تے 6 مہینے دا اصغر بھی واریا پر اکھ تے پٹی نہیں بنی اکھیا جو کچھ ہوندا ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی اکھیا سارا کچھ وارا گا اکھاں تے پٹی بھی نہیں بنی تیرے حوصلے تو صدقے جاواں میں نہ جپڑیا کرنا ایک دیون لگیا تے بن لیاں پٹیاں ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں اچھا جویں اج تو راضی ہے میں اوویں راضی کراں گا اکھے جو لینا ہی لے لے پر وعدہ کر لکھاں یزیدی بھی آ جان قیامت تک پر میرے نانے دے قرآن نو ریل تو زمین تے نہ ڈگن دے وے نوجوانوں گھر چ ایک میت ہوے تے رات نیند نہیں آؤں گی 71 لاشاں کا ڈھیر ہوے تے بیگانی ایک بھی نہ ہوے سارے ہی اپنے امام زین العابدین جدو کربلا تو بعد روندے سن کسی نے آخیا نہ رویا کرو کیوں اتنا روندے ہو آپ نے فرمایا قرآن کہندے کہ وب یدت عیناہ من الحزن فرمایا یعقوب دا ایک یوسف وچھڑیا تے باپ دیاں رو رو کے اکھاں نبی نہ ہو گئیاں فرمایا ہوتا تے ایک یوسف وچھڑیا سی میرے تے سارے یوسف ہی وچھڑ گئے نے فرمایا میں کیوں نہ رواں میرے سارے یوسف ہی وچھڑ گئے نے نوجوانوں میں کیڑا رنگ دیواں حسین غم تیرے کائنات روتی ہے حسین غم تیرے کائنات روتی ہے
निकल के रोता है दिल, छुप के रात रोती है। निकल के रोता है दिल, छुप के रात रोती है। इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु ने करबला दे मैदान के सामने पुत्रां दी लाशां, सजे पासे वीरां दी लाशां, खब्बे पासे भतीजे ते भांजियां दी लाशां, ते पिछे गुलामां दी लाशां, ते लाशां दे ढेर च खलो के ते आसमान वल वेख के शिकवा नहीं कीता। बड़े इत्मीनान वल वेख के पुछदे ने, राजी हैं? हाय नहीं समझे ते मैं आसान करा, पुत्रां दी लाशां ते खलो के आसमान वल वेख के पुछदे ने, राजी हैं के होर देवां? तू आवाज आई हुसैन, तू राजी है? तू राजी है? अर्ज की थी आलम मैं अकबर दे के भी राजी, मैं असगर दे के भी राजी, मैं अब्बास दे के भी राजी, मैं कासिम दे के भी राजी, ओनो मोहम्मद दे के भी राजी। अर्ज की थी मैं हबीब दे के भी राजी, मैं अपना बाप बिन अब्दुल्ला कलबी दे के भी राजी, मैं अपना हुर दे के भी राजी, मदीना छड़ के भी राजी, सकीना रोंदी वे के भी राजी, अन्ने दे ते चढ़ के भी राजी। अर्ज की थी अल्लाह दस तू राजी है, आवाज आई इर्जी इला रब्बी की राजियत मरदिया। अल्लाह ने फरमाया अजे भी मेरी रजावा पूछन वाले, तू ते मेरे नाथ मर चले हैं, मैं तेरे ते राजी हां, केड़ा कया मैं तक तेरे नाथ मर जाए, मैं ओदे ते भी राजी। ताली चक वाले कुर्ब जवार तो आने वाले फिर सारा कुछ ही रहा। केड़ा केड़ा जुल्म में जड़े यजीदियां नहीं कीता, ते ओ केड़ा सबर है जड़ा हुसैनियां नहीं कीता। ओ जुल्म कर दे रहे, ओ सबर कर दे रहे। किसे ना दस बंदे हो ना तो आने पेड़ जो किसे बंदे दे ना दस बंदे हो ना। ते उन्हों बड़ा इत्मीनान होता मेरे ना दस बंदे हो। ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਚ ਕੋਈ ਐਮਐਲਏ ਐਮਪੀ ਖੜਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹਨੂੰ ਕੋ 50,000 ਵੋਟ ਮਿਲੇ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਤਸੱਲੀ ਤੇ ਇਤਮਾਨ ਹੁੰਦਾ, ਮੇਰੇ ਨਾਲ 50,000 ਬੰਦੇ। ਅੱਛਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਚੰਦ ਬੰਦੇ ਹੋਣ ਉਹਨੂੰ ਇਤਮਾਨ ਹੁੰਦਾ, ਤੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਹੋਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਇਨ ਅੱਲਾਹ ਮਾ ਸਾਬਰੀਨ। ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਸਬਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਕਰਬਲਾ ਚ ਸਬਰ ਵਾਲੇ ਤੇ ਹੁਸੈਨੀ ਸਨ ਨਾ, पता चलिया पुत्र वार के भी उन्होंने इत्मीनान इस वास्ते सी क्योंकि उन्होंने मान सी के रब मेरे नाल है, ते जिदे नाल रब होवे उन्होंने कादियां डैला। ओ कदू डोलदा है जिदे नाल रब होवे। मेरे विल्लत है नौजवानों, मेरे इमाम अली मुकाम ने सब कुछ वारिया। ऐन जदो अपनी जावन दा वेला आया ना, ते सारे दे सिर ते हथ रख के फरमाया मैं चलिया। ज़हरा दियां धीआं उते अपने पर्दे दा ख्याल रखिया जे। सैयद ज़ैनब ने बड़े हौसले नाल आख्या, वीरा जे तू अली दा पुत्र है ते धी मां भी ज़हरा दी हां, तो करबला दे मैदान च नेज़े ते चढ़ के कुरान पढ़ के दस जाई तो अली दा लाल है, ते मैं भी पर्दा इंज करके जावांगी कि लोग मिंबरां ते बैठ के जदों तेरी शहादत दे खुतबे पढ़नगे नाल ज़ैनब दे पर्दे ते भी खुतबे पढ़िया करनगे। दुनिया आखेगी जे हुसैन वर्गा वीर कोई नहीं ते ज़ैनब वर्गी हमशीर भी कोई नहीं। फरमा दिया सोहणिया तसल्ली नाल जावी, तू ते पुत्र दीन तू वार के चले है, मैं पुत्र वीर तू वार के चली हां। उस ज़ैनब दी अदमतां तो सदके जावां। हौसला दे के वीर टोरिया, मेरे इमाम खैमे चो निकलन लगे ना, ते अचानक खैमे चो आवाज आई, तुहानू अम्मी दा वास्ता अजे ना जाया जे। नौजवानों मेरे इमाम मुड़ के खैमे चाहे ते फरमा किने बुलाए? हजरत बीबी रुबाब ने अर्ज की, हजूर मैं बुलाए। आ वेखो तुहाडी सकीना चीख मार के बेहोश हो गई। ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਸਕੀਨਾ ਨੂੰ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਕਰਾ ਜਾਂਦੇ। 7 ਸਾਲ ਦੀ ਇਮਾਮ ਦੀ ਬੇਟੀ ਇਤਨੀ ਲਾਡਲੀ ਕਿ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸੌਣ ਵਾਲੀ। ਨੌਜਵਾਨ ਉਸ ਬੱਚੀ ਦੇ ਹੌਸਲੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਸੁਣਾਵਾਂ। ਉਹ ਮਦੀਨਾ ਤੇ ਗਿਆ, ਬਾਅਦ ਚ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਸੁੱਤੀ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਜਗਾ ਕੇ ਆਖਿਆ, ਉੱਠ ਬੇਟੀ ਅਸੀਂ ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ।
ਉਹ ਜਿਹੜਾ 8 ਦਿਨ ਮਦੀਨੇ 10 ਦਿਨ ਰਹਿ ਆਵੇ ਉਹਦੇ ਕੋਲ ਮਦੀਨਾ ਛੱਡਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤੇ ਜਿਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 56 ਸਾਲ ਮਦੀਨੇ ਗੁਜ਼ਾਰੇ ਹੋਣ ਉਸ ਹੁਸੈਨ ਕੋਲ ਮਦੀਨਾ ਛੱਡਣਾ ਕੋ ਸੌਖਾ ਸੀ ਮਾਂ ਨੇ ਆਖਿਆ ਉੱਠ ਸਕੀਨਾ ਸੀ ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਉਹ 7 ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਮਦੀਨਾ ਛੱਡ ਕੇ ਮੱਕੇ ਆਈ 450 ਕਿਲੋਮੀਟਰ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਉਹ ਮੱਕੇ ਪਹੁੰਚੀ ਤੇ ਨਹੀਂ ਰੋਈ ਤੇ ਮੱਕੇ ਤੋਂ ਟੜੀ ਤੇ ਕਰਬਲਾ ਤੱਕ ਆਈ ਤੇ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਤਿੰਨ ਮੁਹਰਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਡੇਰੇ ਲੱਗੇ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ 7 ਮੁਹਰਮ ਨੂੰ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਇਆ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ 10 ਮੁਹਰਮ ਦੀ ਫਜਰ ਤਲੂ ਹੋਈ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕੱਟੇ ਗਏ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੇ ਵੀਰ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਦੌੜ ਗਏ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਕਾਸਿਮ ਦੀਆਂ ਫਸੜੀਆਂ ਟੁੱਟ ਗਈਆਂ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਅਸਗਰ ਦੇ ਹਲਕ ਚ ਤੀਰ ਲੱਗਾ ਉਹ ਨਹੀਂ ਰੋਈ ਉਹ ਕਿਉਂ ਨਹੀਂ ਰੋਂਦੀ ਉਹ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਰੋਂਦੀ ਕਿ ਮੈਂ ਬਾਬਾ ਦੀ ਲੜ ਲਈਆਂ ਕਿ ਮੈਂ ਰੋ ਪਈ ਤੇ ਕਿਤੇ ਮੇਰੇ ਬਾਬਾ ਨਾ ਰੋ ਪਏ ਉਹ ਨਹੀਂ ਰੋਂਦੀ ਕਿਤੇ ਬਾਬਾ ਦਾ ਹੌਸਲਾ ਨਾ ਟੁੱਟ ਜਾਏ ਮੇਰੇ ਬਾਬਾ ਨਾ ਰੋ ਪਏ ਪਰ ਜਦੋਂ ਬਾਬਾ ਟੁੱਟੇ ਨਾ ਉਹਦੇ ਸਬਦ ਦੇ ਸਾਰੇ ਬੰਧਨ ਟੁੱਟ ਗਏ ਉਹ ਚੀਖ ਮਾਰ ਕੇ ਮਾਂ ਦੀ ਗੋਦੀ ਚ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਈ ਮਾਂ ਨੇ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਜਾਂਦਿਆਂ ਸਕੀਨਾ ਨੂੰ ਹੋਸ਼ ਕਰਾ ਜੋ ਮੇਰੇ ਇਮਾਮ ਸਕੀਨਾ ਨੂੰ ਗੋਦੀ ਚ ਲੈ ਕੇ ਪਿਆਰ ਕਰਕੇ ਸ਼ਫਕਤ ਕਰ ਰਹੇ ਤੇ ਫਰਮਾਇਆ ਸਕੀਨਾ ਉੱਠ ਦੋ ਚਾਰ ਵਾਲੀ ਬਾਬਾ ਕਹਿ ਲੈ ਕਿਨੂੰ ਬਾਬਾ ਆਖਿਆ ਕਰੇਗੀ ਸਕੀਨਾ ਬਾਬਾ ਟੁਰ ਚੱਲੇ ਨੇ ਸਕੀਨਾ ਨੂੰ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਯਜ਼ੀਦੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੁਸੈਨ ਜਲਦੀ ਕਰ ਬਾਹਰ ਆ ਹੁਸੈਨ ਨੇ ਸਕੀਨਾ ਜ਼ੈਨਬ ਦੀ ਗੋਦ ਚੜਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਚੱਲਿਆ ਇਹਨੂੰ ਮਾਵਾਂ ਵਾਲਾ ਪਿਆਰ ਵੀ ਦਿਓ ਤੇ ਪਿਓਵਾਂ ਵਾਲਾ ਪਿਆਰ ਵੀ ਦਿਆ ਜੇ ਸਕੀਨਾ ਨੂੰ ਪਿਆਰ ਦਿਓ ਮੇਰੀ ਸਵਾਰੀ ਖਾਲੀ ਆਈ ਤੇ ਇਹਨੇ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਹਿ ਕੇ ਰੋਣਾ ਹੈ ਇਹਨੂੰ ਰੋਣ ਨਾ ਦਿਆ ਜੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਉੱਠ ਕੇ ਟੁਰੇ ਨਾ ਆ ਕੇ ਸਵਾਰੀ ਤੇ ਬੈਠੇ ਸਵਾਰੀ ਨੂੰ ਮਹਿਮੀਜ਼ ਲਗਾਈ ਏੜੀ ਮਾਰੀ ਸਵਾਰੀ ਟੁਰਦੀ ਨਹੀਂ ਕਾੜੇ ਘੋੜੇ ਦੇ ਕੰਨ ਚ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਤੂੰ ਸੁਬਾਹ ਦਾ ਲਾਸ਼ਾ ਚੁੱਕ ਚੁੱਕ ਕੇ ਥੱਕ ਗਿਆ ਪਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਰਿਹਾ ਹੁਣ ਮੇਰੇ ਬਾਅਦ ਕੋਈ ਸਵਾਰ ਨਹੀਂ ਆਵੇਗਾ ਇੱਕ ਵਾਰ ਮੈਨੂੰ ਕਰਬਲਾ ਲੈ ਜਾ ਬੇਵਫਾਈ ਨਾ ਕਰੀ ਉਸ ਘੋੜੇ ਨੇ ਆਸਮਾਨ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਯਾ ਅੱਲਾ ਜੇ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਛੁਰੀ ਬੋਲ ਸਕਦੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਦਾ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਦੋ ਘੜੀਆਂ ਬੋਲਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦੁੱਧ ਨਾਲ ਦੋ ਗੱਲਾਂ ਕਰ ਲਵਾਂ ਉਸ ਘੋੜੇ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੇਰੀ ਵਫਾ ਤੇ ਸ਼ੱਕ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਅਸਹਾਬੇ ਕਾਫ ਨਾ ਲੱਗਾ ਤੇ ਕੁੱਤਾ ਵਫਾਦਾਰ ਹੋ ਗਿਆ ਉਹ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰੋ ਮੈਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਟੁਰਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਘੋੜੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਕਿਵੇਂ ਟੁਰਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁੜ ਕੇ ਪਿੱਛੇ ਤੇ ਵੇਖੋ 43 ਚੱਕ ਵਾਲੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਜਦੋਂ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਤੀਆਂ ਵਾਲੇ ਬੈਠੇ ਉਹ ਸਕੀਨਾ ਨੂੰ ਹੋਸ਼ ਆ ਗਏ ਉਹ ਪਰਦਾਦਾਰ ਸੈਯਦਾਦੀ ਪਰਦੇ ਚੋਂ ਬਾਹਰ ਤੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ ਪਰ ਖੈਮੇ ਦੀ ਓਟ ਚ ਉਹਨੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜੇ ਨੇ ਤੇ ਖੜੀ ਹੈ ਸਕੀਨਾ ਰੋ ਕੇ ਪਈ ਆਖਦੀ ਹੈ ਬਾਬਾ ਅਜੇ ਨਾ ਜਾਇਆ ਜੇ ਬਾਬਾ ਸਕੀਨਾ ਮਰ ਜਾਏਗੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਘੋੜਿਆ ਮੇਰਾ ਚਾਚਾ ਆ ਪਾਸ ਗਿਆ ਅਜੇ ਨਹੀਂ ਆਇਓ ਮੇਰਾ ਵੀਰ ਅਕਬਰ ਗਿਆ ਨਹੀਂ ਆਇਆ ਅਜੇ ਮੇਰਾ ਵੀਰ ਅਬਾਸ ਮੇਰਾ ਚਾਚਾ ਆ ਪਾਸ ਨਹੀਂ ਆਇਆ ਅਜੇ ਮੇਰਾ ਵੀਰ ਅਸਕਰ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ ਬਾਬਾ ਲੈ ਕੇ ਨਾ ਜਾਵੀ ਅਜੇ ਤੇ ਮੈਂ ਬਾਬਾ ਰੱਜ ਕੇ ਵੇਖੀ ਨਹੀਂ ਤੇਰੇ ਇਮਾਮ ਘੋੜੇ ਤੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਗਏ ਸ਼ਹੀਦ ਸਕੀਨਾ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਸਕੀਨਾ ਦੀਦੀਏ ਚੁੱਪ ਕਰ ਜਾਓ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਸਕੀਨਾ ਨਿਕਲ ਕੇ ਹੱਥ ਜੋੜ ਲੈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬਾਬਾ ਪਰਦੇਸਾਂ ਵਿੱਚ ਲਿਆ ਕੇ ਦੀਆਂ ਨਸ ਵੀ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਫਰਮਾਇਆ ਸਕੀਨਾ ਮੈਂ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬਾਬਾ ਨਾ ਜਾਇਆ ਜੈ ਮੈਂ ਪਾਣੀ ਬਗੈਰ ਰਹਿ ਸਕਦੀ ਹਾਂ ਮੈਂ ਬਾਬਾ ਬਗੈਰ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬਾਬਾ ਨਾ ਜਾਇਆ ਜੈ ਅਬੂ ਕਿਨੋ ਆਖਾਂਗੀ ਮਦੀਨੇ ਕਿਦੇ ਨਾਲ ਜਾਵਾਂਗੀ ਰੋਵਾਂਗੀ ਛੁਪ ਕੌਣ ਕਰੇਗਾ ਮੈਂ ਕਿਤੇ ਸੀਨੇ ਤੇ ਸੁਆਂਗੀ
فرمایا نی سکینہ اپنی امی نال سو جائیں کہن لگی امی نا تے اصغر سنبھائیں فرمایا نی سکینہ اے مدینے دیاں گلاں نے لکھنی ہے کربلا دے قانون بدل گئے نے ہن تے امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے اے جادے آتا سے جاؤ یتیم کنو یا خدین فرمایا سکینہ کیوں پچھڑی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہیا خدین سکینہ یتیم اچھلی ہے آپ نے فرمایا دی سکینہ نیجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب پھا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے بابا یتیم کندہ نہ لگ کے رو دین یتیم نکرہ نہ لگ جان دین بابا بھنو یتیم نہ کرے آجے بابا میں یتیم نہیں بننا جنہ دے باپ مر جان او دے دیاں بھی رکھ لے ہوں دیاں نہ کتے جاوانگی ویر بھی ٹر گئے ارد کر دیے بابا نہ جایا جے میرے امام دیاں کا دے اتھر جائے نے فرمایا زینب ذرا بارے آن سکینہ نخیم دے لے جان کدرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے سیدہ زینب نے کھٹ کے سکینہ نہ لے اتارے آؤ کہن لگی پبی اممہ دو گڑیاں بابا بے خلین دے تے نبیر نیو لبنا منو بابا نیو لبنا سیدہ زینب کھٹ کے خیمے والے جا رہی آؤ فرما دیا نے شالا مرنا تے ویر کسے آئے دے تے نہ ہون نیمانیاں تینا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا کا لینا میرے امام سکینہ نو رو دیا چھڑ کے جا رہے فرما دے نے جنا دکھا وچ او دل پر راضی اس کے نوا تھی وارے آئے دکھ قبول محمد بخشا پہ راضی رہن پہ آرے سارا جسم حسین سکیدہ کہ تیرا و نوال پڑھتا پھر بھی سید ریت تردید نیت نماز کھلوتا جوانوں امام علی مقام نے آخری سجدہ بھی تلوار دے سائے تھلے کر کے دسیا جے کربلا والے نال پیار ہے تے سجدہ نہ چھوڑیا جے آخری نشانی امام حسین دی سجدہ جڑا امت دے واسطے چھوڑ کے گئے تے فرمایا سجدہ کرے آجے ویر نے کربلا دے میدان چ تیراں تے تلواراں کھا کے سجدہ کیتا امام زین العابدین نے فرما دے نے مدینہ تو ٹرے ساں تے مڑ مدینہ آن تک چھے مہینے سفر سی آ فرما دے نے نہ چھے مہینے وچ میں اپنی پھپھو زینب دا تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا یعنی حضور امام علی مقام تلوار دے سائے تھلے سجدے کر گئے تے عورتاں تے بے صبریاں ہو جاندیاں نے پر اس عورت دا کردار ویکھو جڑی ویراں تے پتراں دیاں لاشاں ویکھ کے سجدے پی کر دیئے جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آنو میری ملت نوجوان جنہ موقع تے عورتاں وین کر دیاں نے انہاں موقع تے زینب سجدے پی کر دی سی کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی
آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول۔ میں ملک برادرانو آج دی اس محفل مبارکہ دے نکاح دوتے حدیث تبریک اور محبت پیش کرنا، اللہ کریم سب دی حاضر دینا نجام دی سانو شفاعت نصیب فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سبحان اللہ، فرمائے اسے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوے تے خواب وچ کملی والا آوے، یا اللہ جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ، ہن کم ایتھے رکھیا جائے، پھر ہولا بولیو، اچھا بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا، تے اکھی ذکر حسین دی محفل جی تے میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رضا فرمایا بلا تقولوا لمن یقتل فی سبیل اللہ فی سبیل اللہ اموات بل احیاء ولكن لا تشعرون۔ اللہ نے رضا فرمایا شہید زندہ ان مردہ نہ آکھے، آج عرض کی دیا اللہ من کے زندہ آئے، عرض کی دیا اللہ پر مردہ دے آپ دیکھے آئے، او دی بیوی بیوا ہوگی، بچے یتیم ہوگے، مال وراثت تقسیم ہو گیا، عرض کی دیا اللہ او دی روح تے جسم دی جدائی ہو گئی، عرض کی دیا اللہ او تو مردہ آپ دیکھے آئے پر زندہ کیویں ہو گیا۔ اللہ نے رضا فرمایا شہید نو زندہ ہو من نے مردہ نہیں کہنا، نوجوان جدو آئے تے لگے کربلاں دے ٹپے تے حسین دی بارگاہ دے اندر گئے، کیڑے ویلے امام حسین دا سر اقدس یزیدی اتار کے کربلاں دے میدان چنے دے دی نوک تے لٹکا کے لے کے جا رہے، دیکھا امام حسین دے لب پہ ہل دے نے، کان لا کے سنیا تے قران دی آیت دی آواز آئی، آواز آئی بس یا علم الذین ظلموا ایما قلبی القلبون۔ امام حسین دے لب تے آیت دی آواز آئی، فرمایا دنیا والے او میرا نانا سجا نبی جے قرآن سچی کتاب جے، اللہ فرما دے شہید زندہ جے، فرمایا دے دے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا، اب ایک لو میں شہید بھی جے زندہ بھی۔ اینج زندہ جے قرآن نے تھیوری عطا فرمائی تے حسین نے کربلا چ پریکٹیکل کر کے بکھا دیتا، فرمایا اینج شہید زندہ ہے۔ گرامی قدر حضرات، جب زندگی ثابت ہے حسین ابن علی کی، ہم موت نہ مانے کے زمانے کے نبی کی۔ یہ دو طرح نانے تے نا تو مر جائے تے دو طرح زندہ ہے، نانا کی میں مردہ ہے بھائی، جڑا نبی نو زندہ ماندا اچا بولے سبحان اللہ۔ شہید دی زندگی دی سمجھ نہیں آ رہی، ولا کلا تشورون، نبی دی حیات دی سمجھ کیویں آ سکدی ہے، نبی دی حیات دی سمجھ کسے نو کیویں آ سکدی ہے۔ گرامی قدر حضرات، شہید دا بڑا مرتبہ ہے، شہید دا بڑا مقام ہے۔ کون اہدے والی نے فرمایا شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے پہلے اللہ انہوں جنت چو دا مقام بھی عطا کر دیندا ہے، او دا مقام بھی دکھا دیندا ہے، او دے سارے گناہ بھی معاف کر دیندا ہے۔ شہید جدو جنت چ جاون گے نا، سارے جنتی جنت وچ تے دوزخی دوزخ وچ پہنچ جاون گے، تے اللہ جنتیاں نو اپنا خاص دیدار کراوے گا۔ ترتالی چک والیو، او جنت کتنی حسین ہوے گی جدے چ 1,24,000 نبیاں دی زیارت ہوے گی، کملی والے دی زیارت ہوے گی، تے اللہ دی بھی زیارت ہوے گی۔ اس جنت واسطے انسان نو کوشش کرنی چاہیے نا، جڑی جنت وچ سارے پاک لوگ دا دیدار ہوے گا تے اللہ دا بھی دیدار ہوے گا۔ اللہ جنتیاں نو اپنا ایک خاص دیدار کرائے گا، تے اللہ فرمائے گا جنتیو کیسی میری جنت، نمازی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی، اتنی حسین جنت۔ اللہ قرآن ایک فرما دا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَحِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدْعُونَ۔ اللہ فرما دا جنت اچھ ہر او چیز موجود جو تسی چاہو،
ਤਰਤਾਲੀ ਚੱਕ ਵਾਲੇ ਹੋ ਤੁਸੀਂ ਆਪ ਹੀ ਸੋਚ ਲਓ ਤੁਸੀਂ ਤੇ ਮੈਂ ਕੀ ਚਾਹ ਸਕਨੇ ਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਜੋ ਤੁਸੀਂ ਚਾਹੋ ਉਹ ਸਾਰਾ ਕੁਝ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਗਾ ਜੰਗੀਓ ਕੈਸੀ ਮੇਰੀ ਜੰਨਤ, ਨਮਾਜ਼ੀ ਕਹਿਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਗਾ ਹਾਜੀਓ ਕੈਸੀ ਮੇਰੀ ਜੰਨਤ, ਹਾਜੀ ਕਹਿਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਹਜ ਕਰਨ ਦਾ ਲੁਤਫ ਹੀ ਆ ਗਿਆ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਗਾ ਹਾਫਿਜ਼ੋ ਸੁਣਾਓ ਕੈਸੀ ਮੇਰੀ ਜੰਨਤ, ਹਾਫਿਜ਼ ਕਹਿਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ। ਆਲਿਮ ਕਹਿਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ। ਮੁਤਕੀ ਤੇ ਸੁਲਹਾ ਕਹਿਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਗਾ ਸ਼ਹੀਦੋ ਕੈਸੀ ਮੇਰੀ ਜੰਨਤ, ਸ਼ਹੀਦ ਕਹਿਣਗੇ ਠੀਕ ਹੀ ਏ ਪਰ ਉਹ ਮਜ਼ਾ ਨਹੀਂ, ਉਹ ਮਜ਼ਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਉਹ ਕਿਹੜਾ ਮਜ਼ਾ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਜੰਨਤ ਚ ਵੀ ਨਹੀਂ। ਤੇ ਸ਼ਹੀਦ ਕਹਿਣਗੇ ਬੜੀ ਠੀਕ ਹੈ ਜੰਨਤ ਪਰ ਉਹ ਮਜ਼ਾ ਤੇ ਨਹੀਂ ਨਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਸ਼ਹੀਦ ਕਿਹੜਾ ਮਜ਼ਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਸ਼ਹੀਦ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਸ਼ਹੀਦ ਅਦ ਕਰੇਗਾ ਯਾ ਅੱਲਾ ਦੇਖੋ ਜੇ ਦੇਣਾ ਹੀ ਇੱਕ ਜ਼ਿੰਦਗੀ ਫਿਰ ਤਾਂ ਕਰ ਦੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਦੁਨੀਆ ਤੇ ਭੇਜ ਦੇ। ਸ਼ਹੀਦ ਅਦ ਕਰੇਗਾ ਯਾ ਅੱਲਾ ਦਿਲ ਕਰਦਾ ਫਿਰ ਕੋਈ ਮੈਦਾਨ ਕਾਰਜ਼ਾਰ ਹੋਵੇ, ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਤਲਵਾਰ ਹੋਵੇ ਗਰਦਨ ਤੇ ਵਾਰ ਹੋਵੇ ਤੇਰਾ ਦੀਦਾਰ। ਨੌਜਵਾਨੋ ਸ਼ਹੀਦ ਕਵੇਗਾ ਯਾ ਅੱਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਮੈਦਾਨੇ ਕਾਰਜ਼ਾਰ ਹੋਵੇ, ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਤਲਵਾਰ ਹੋਵੇ ਗਰਦਨ ਤੇ ਵਾਰ ਹੋਵੇ ਤੇ ਤੇਰਾ ਦੀਦਾਰ ਹੋਵੇ। ਉਹ ਲੁਤਫ ਜਿਹੜਾ ਉਸ ਵੇਲੇ ਤਲਵਾਰ ਦੇ ਸਾਏ ਥੱਲੇ ਆਇਆ ਨਾ, ਉਹ ਤੇਰੀ ਜੰਨਤ ਚ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਆਹ ਜਿਹੜੀ ਮੈਂ ਬਹਿਸ ਕੀਤੀ ਨਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਹਜ਼ਰਤ ਪੀਰੇ ਬਾਹੂ ਕੋਲ ਕਰਵਾ ਕੇ ਆਵਾਂ। ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲੇ ਨਹੀਂ ਤੇ ਕਰਵਾ ਮੈਂ ਦੇਣਾ ਸੀ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਚੈੱਕ ਕਰ ਲਿਆ ਬਈ ਤੁਹਾਨੂੰ, ਮੈਨੂੰ ਵੀ 24 ਸਾਲ ਹੋ ਗਏ ਖਿਤਾਬਤ ਕਰਦਿਆਂ, ਆਖਿਰ ਮੈਂ ਵੀ ਦੁਨੀਆ ਫਿਰ ਲਈ ਸਾਰੀ, ਮੈਂ ਬਹਿੰਦੇ ਸਾਰੇ ਮੈਂਬਰ ਤੇ ਵੇਖ ਲਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਉਹ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣ ਵਾਲੇ ਤੇ ਮੇਰੀ ਜ਼ਰਾ ਆਦਤ ਹੈ ਮੈਂ ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਾਲ ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਬਈ। ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਬਸ ਤਾਂ ਰੋਗ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣਾ। ਸਿਆਣੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਵੱਡੇ ਲੋਕਾਂ ਦੇ ਕੱਦ ਵੱਡੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਵੱਡੇ ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲ ਵੱਡੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਦਿਲ ਦਰਿਆ ਸਮੁੰਦਰੋਂ ਡੂੰਘੇ, ਦਿਲ ਦਰਿਆ ਵਰਗਾ ਹੋਵੇ ਸਮੁੰਦਰੋਂ ਡੂੰਘਾ ਹੋਵੇ, ਵਿੱਚ ਇਸ਼ਕ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਲਹਿਰਾਂ ਆਉਣ, ਸੋਹਣੇ ਦਾ ਨਾਮ ਬਾਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਪ ਪੇ ਨਿਕਲਦੀ ਹੈ। ਹੁਣ ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਚ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਦੀ ਲਹਿਰ ਹੈ ਨਾ, ਆਪਣਾ ਤੇ ਨਾਲ ਦੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਜਗਾ ਕੇ ਹਿਲਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਆ ਵੇਖੋ ਹੱਥ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਨਹੀਂ ਚੁੱਕਿਆ, ਨਾਲ ਦਾ ਬੇਲੀ ਚੁੱਕੋ ਤੇ ਉਹਨੂੰ ਜਗਾਓ ਤੇ ਉਹਦਾ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅਰਬਾਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਸ਼ਕ ਹਕੀਕੀ ਓਏ ਓਏ ਜਾਨਨ ਜਿੰਨਾ ਕਤਲ ਮਸ਼ੂਕ ਦੇ ਮੰਨੇ ਹੂ ਜਿੱਤ ਵੱਲ ਵੇਖਣਾ ਉਹ ਰਾਜ ਮਹੀਦਾਂ ਉਹ ਜਾਸਨ ਓਸੇ ਬੰਨੇ ਹੂੰ ਇਸ਼ਕ ਨਾ ਛੋੜਨ ਤੇ ਮੁੱਖ ਨਾ ਮੋੜਨ ਭਵੇਂ ਸਹਿ ਤਲਵਾਰਾਂ ਖੰਨੇ ਇਸ਼ਕ ਹੁਸੈਨ ਅਲੀ ਦਾ ਬਾਹੂ ਉਹ ਸਿਰ ਦੇਵੇ ਰਾਜ ਨਾ ਪਨ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨੀਅਤ ਦੋਨੋਂ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਹੁਸੈਨੀਅਤ ਹੁਸੈਨੀਅਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ
مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں تلواراں ہوندیاں دو، ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار. فرق یہ ہوندا ہے کہ جتھے لوہے دی تلوار چل جائے ایک نو دو کر دیندی ہے، پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیندی ہے. کربلا چ صرف لوہے دی تلوار ہی نہیں چلی، عشق دی تلوار بھی چلی. رب نے قرآن دی اس آیت وچ یہ نہیں آکھیا کہ جڑے رب دی راہ وچ لوہے دی تلوار نہ قتل ہون اوہی زندہ نے. تلوار تے گولی دا تے ذکر ہی نہیں. اللہ نے فرمایا بس ولا تقولوا لمن يقتل في سبيل الله، جڑے اللہ دی راہ وچ قتل ہون نہ او زندہ نے. جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے او کربلا والے شہید بھی زندہ نے، تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے او داتا صاحب بھی زندہ نے، تے بابا فرید بھی زندہ نے، او بھی زندہ نے جڑے عشق دی تلوار نال شہید ہو گئے. تو گرامی قدر حضرات، اس آیت وچ اللہ نے شہید دا مرتبہ تے مقام تے انہاں دی زندگی نو بیان کیتا. میں اج شہید دا نہیں، میں او دا ذکر کرن لگا جڑا سید الشہداء ہے، جڑا سارے شہیداں دا سردار ہے. اسی اس حسین دا ذکر کرن واسطے اکٹھے آں یار، جڑا سون نو دل کرے تے سید زہرا دی گودی چ سو جائے، تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڈیاں تے چڑھ کے بہ جاندا ہے. میں دوبارہ جملہ بولن لگا تاکہ سارے سمجھ آوے، سارے سبحان اللہ کہن. او جڑا بہ ہی محمد دے موڈیاں تے جاوے، نہیں سمجھے تے آسان کراں دی بلندی نو کون پہنچے. او جڑا بہ ہی محمد دے موڈیاں تے جاوے، یار شبے میں راج عرش تے محمد دے جوڑیاں دے تھلے سی، تے جڑا بیائی نبی دے موڈیاں تے جائے. کائنات دی ہر بلندی جدی جتی دے تلے دے تھلے ختم ہو گئی، حسین دے موڈیاں تے چڑھ کے بیٹھا ہے. اس حسین دی بلندی نو کون بیان کر سکدا ہے جڑا بیائی نبی دے موڈیاں تے جائے. اجازت ہوے تے میں قرآن پڑھا جڑا بیائی نبی دے موڈیاں تے جائے. بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد علی او بولے سبحان اللہ. شرمایا نہ کرو، ایک باری سبحان اللہ کہیے تے جنت وچ تو درخت لگدا ہے. اج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ، کہ گھر جاؤ تے پتہ لگے میں جنت وچ باغ لگا کے آیا. اے تواڈے لاہور ایتھے تواڈے قریب ٹرین ہی، میرا خیال ہے کوئی واہ واہ ساریاں کالونیاں کوئی بڑیاں ہاؤسنگ سوسائٹیز بنیاں نے، تے جدا اچھی جی کالونی چ کدھر بیری ٹاؤن چ کدھر ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا، او بندہ کروڑا پتی ہوندا ہے، او بڑا امیر ہوندا ہے. او کتنا امیر ہوے گا او جدا جنت چ باغ لگا ہوے. اپنا اپنا باغ لگاؤ تے اونچا بولو سبحان اللہ. قرآن مجید وچ اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا، بنی اسرائیل یہودیاں کول ایک صندوق سی. اس صندوق نو سامنے رکھ کے عرض کردے نے، یا اللہ تینوں صندوق دا واسطہ، سانو پتر دے دے. اللہ پتر دے دیندا ہے. کہندے نے صندوق دا واسطہ بارش عطا کر، اللہ بارش نازل کر دیندا ہے. صندوق سامنے رکھ کے عرض کردے نے، یا اللہ سی قوم امالکہ نال جنگ کرن چلیاں، سانو فتح دے دے. اللہ فتح دے دیندا ہے. ہن نوجوانوں اس صندوق وچ ہے کی آج بھی یہودی جڑی جنگ چھیڑ کے بیٹھے نا فلسطین دے اندر، یا جگہ جگہ یہودیاں نے جنگ چھیڑی. یہ اصل اچ کوئی جغرافیائی جنگ نہیں، یہ کوئی سرحداں دی جنگ نہیں، یہ نظریاتی تے عین مذہبی جنگ ہے. یہودی اج بھی اس صندوق تلاش کر رہے نے. اس صندوق جب تک یہودیاں دے کول ریا، انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تے ریا. ایک بادشاہ گزرے جدا نام ہے بخت نصر، انہیں صندوق یہودیاں کو کھو کے کدھر جنگل چ دفن کر دیتا. اس دن دے یہودی دنیا چ ذلیل ہو گئے جدوں دا صندوق انہاں کول گم ہو گیا. یہودی اج بھی صندوق پہ تلاش کردے نے، او صندوق مل جائے تے اسی دنیا دے سردار ہو جائیے. صندوق چ ہے کی؟ سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا ان آیات ملک ہی ان یاتیکم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى فآل هارون تحملها الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين.
پروردگار نے ارشاد فرمایا او دے اندر حضرت موسیٰ تے ہارون دی اولاد دا ترکا ہے علماء نے ارشاد فرمایا او دے وچ موسیٰ علیہ السلام دی جتیاں نے ہارون علیہ السلام دا امامہ شریف او دے وچ منو سلوار دے ٹکڑے نے تورات دی تختیاں نے اللہ نے فرمایا تحمل الملائکہ پروردگار نے فرمایا نہ فرشتے موڈیاں تے چک کے پھر دے نے 43 چک والے قربو جوار پہ آنے والے اللہ نے فرمایا نو فرشتے موڈیاں تے چک کے پھر دے نے کدے وچ موسیٰ دیاں جتیاں آن اونو فرشتے موڈیاں تے چک کے پھر دے نے میں او دی ذکر پیا کرنا جنوں محمد موڈیاں تے چک کے پھر دے جیڑی قبر چ اللہ والا آپ لیٹیا ہوئے کیا اس قبر دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں اللہ نے فرمایا فیہ سکینت من ربکم اس صندوق دے اندر دلاں دا سکون سی اللہ دی طرف تو سکون تے سکینہ سچی دسیو جدے وچ چھٹیاں ہون اللہ والیاں دیاں او دے وچ سکون ہوندا اے تے جڑی قبر وچ داتا صاحب لیٹے ہون اس داتا صاحب دی قبر چ سکون نہیں ہوندا ایویں نہیں اسی داتا صاحب تے چورا شریف تے بابا فرید کول جاندے حسین ہے بڑا معروف شیر میں روزانہ پڑھنا اے تسی رل کے میں نہ ذکر حسین کرنا میں کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو مکمانا تارا جیدی امی کے ابا دو میں حسینی نے ہاتھ جو کے نعرہ مار کے اکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا دیکھو کنہ نہیں ہاتھ کھڑا کی تا بھائی خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے ناولہ پڑی ہے خیر البشر کی آنکھ کا تارا ارے اجے بھی نہیں بولے تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت آباد کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے میرے ملت دے نوجوانوں اسی سارے کہنے ہمارا حسین ایک ہندی دا شاعر کہہ دے اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ملک برادران الماس سلطانی صاحب اتنے سارے کہہ دے ہمارا حسین ہے ملک برادری نے اج محفل کرائی پر سارے ملک تے نہیں نہ آئے ساریاں برادریاں آگئیں کیوں اس دسر واسطے کہ ہم سب کا حسین ہے ہمارا حسین ہے جنتی جنت چ چلے جان گے دوزخی دوزخے چ چلے جان گے تے جنت دوزخ آپ چ گل کرن گیاں تے جنت نو دوزخ کہے گی تیرے کول کی ہے تے جنت کہے گی بڑیاں ود ود گل کرنی تیرے کول کی ہے تے دوزخ آکھے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے اج فرعون میرے کول ہے نمرود میرے کول ہے شداد میرے کول ہے حامان میرے کول ہے نہیں جنت تیرے کول کی ہے تے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے تے حسن میرے کول ہے تے حسین میرے کول ہے
بھائی اے جڑے پانی پہ تقسیم کر دیو نا بیٹا تھوڑی دیر ٹھہر جو ملک صاحب سارے برادران بھائی مہربانی انہاں سب دی تقریر چھوڑ کے نہ تے دھیان تواڈے بل ہو گئے مہربانی بعد وچ انہاں نوں ضرور پانی پلا کے لے کے جایا جی تقریر میں کرنا پیا تے پیاس تانوں لگی بھائی اچھا بولو سبحان اللہ تے تسی بول دے ہور اچھا بولو سبحان اللہ ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی جنت لینا آیا نا محفل وچ نیکیاں کر کے سی جنت مانگنے نماز پڑھ کے جنت مانگنے حج کر کے جنت مانگنے اسی رب کول جنت مانگنے تے جنت رب کول حسین مانگدی ہے حدیث پاک وچ آندا جدوں جنت جنت وچ جان گئے تے اللہ کریم جنت بل توجہ فرمائے گا تے جنت آکھے گی یا اللہ تو تے میں وعدہ کیتا سی مینوں سجاویں گا تے مینوں سجانا تے اللہ فرمائے میں تینوں ہور کنا کو سجاواں میں تینوں حسن حسین نہیں دتے تے جنت انج شرما جائے گی جویں پہلی رات دی دلہن شرما جاندی ہے گرامی قدر حضرات حسن حسین اونے جڑی جنت دی سجاوٹ نے او جنت دے پھل نے گرامی قدر حضرات اسی رب کول جنت منگنے آں تے جنت رب کول حسین منگدی ہے تے جنت چ اوہی جان گے جڑے حسینی ہون گے اور یاد رکھیو جڑا حسینی نہ ہووے اوہی یزیدی ہوندا ہے حسین ہووے جڑا مصطفی کریم علیہ السلام دا بھی لڑ لے صحابہ کبار دا بھی لڑ لے اہل بیت اطہار دا بھی لڑ لے جگ دا بھی لڑ لائے تے رب دا بھی لڑ لائے داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ لکھ دے نے کہ مدینہ طیبہ عید دا دہاڑا امام علی مقام دا بچپن ہے اچانک بارو گھر آئے تے آ کے نانا جان دی گود وچ بیٹھ گئے تے بڑے افسردہ تے پریشان نے نبی کریم نے فرمایا کیوں پریشان ہو اج عید دا دن ہے عرض کیتی نانا جان میں باہر دیکھ کے آیا کہ لوگاں دے بچے سواریاں تے بیٹھ کے عید دی نماز پڑھن جا رہے نے تے نانا جان میں اس تو پریشان ہوں کہ میرے کول سواری کوئی نہیں ہن داتا صاحب نے تھے جڑا نقشہ پیش فرمایا کہ نبی کریم نے اپنی کوہنیاں مبارک زمین نہ لگائیاں تے اپنے گھٹنے گوڑے مبارک زمین نہ لگا کے نا ہن نوجوانوں پوزیشن آپ سمجھ لو جدو انسان کوہنیاں تے گھٹنے زمین نہ لگا لے پوزیشن کیڑی بن دی ہے تے نبی کریم نے انج کر کے اشارہ کر کے فرمایا آجا نانے دی کنڈ تے آجا تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں چ سواری کوئی نہیں حسین آ کے تے نانے دی کنڈ تے بیٹھ گئے کنڈ تے بیٹھ گئے کون ہے تے والی نے مڑ کے ویکھیا تے حسین پھر پریشان فرمایا ہن کیوں پریشان ہو عرض کیتی نانا جان میں بار ویکھ کے آیا کہ بچے جدو سواریاں تے بیٹھتے نے تے انہاں مہاراں پکڑیاں ہوندیاں نے تے مینوں سواری تے مل گئی مہاراں کوئی نہیں میں کی پکڑا ایک روایت وچ میں پڑھیا کہ نبی پاک نے سرخ رنگ دا دھاگا اپنے دہنے مبارک وچ ڈال کے نہ تے امام حسین نوں پکڑایا پر داتا صاحب فرماندے نہیں نہیں میرے نبی نے اپنی ولل زلفاں دے کنڈل کھول کے حسین نوں پھڑا دیتے فرمایا تو کہنا تیری سواری دیا مہاراں کوئی نہیں تیری سواری دیا مہاراں اون جنہ دیا رب واللیل کہہ کے قرآن چھ قسمہ پہ چکتا ہے ان حسین نے اس طرح کر کے دعا ہتھاں چھ زلف مصطفیٰ نو پکڑیا لاد سنا ماؤ دے اس طرح کر کے انہیں زلف مصطفیٰ نو دائیں ہاتھ نہ کھیچیا تے میرے آقا اپنے گھٹنے تے کونیاں دے والے ادھر ٹر پے او تھے جا کے حسین دی دلیل بدلی اپنے بائیں ہاتھ نہ زلف مصطفیٰ نو ادھر کھیچیا میرے نبی ادھر ٹر پے ویکھن والے ویکھ کے عرض کیتی کملی والے آ ایک چن تے سورج تہاڈے اشارے تے مڑدے نے تسی حسین دے اشارے تے پے مڑدے ہو فرمایا امت نو آئی تے دسنا چاہنا او لوکو رب اونج راضی ہے جویں میں راضی ہاں پر میں اونج ہی راضی ہاں جویں میرا حسین راضی ہے اونج راضی ہاں جویں میرا حسین راضی ہے کیڑے مونل کل کرا کس کس دا میں ذکر کرا کیڑے مونل گل کرا کس کس دا میں ذکر کرا حیدر دے کرانے دا جی اے بڑا سونا حیدر دے کرانے دا جی اے بڑا سونا ار سرکار دے مڈیاں تے شفیر پیا کھیڑ دے
اسواری بڑی سونی اسوار بڑا سونا فتح مکہ دے دیہاڑے مولا علی نبی دے موڈیاں تے بہ کے بت توڑے او جیڑا نبی دے موڈیاں تے بہ جائے اسی اودے بھی غلاماں تے جدے موڈیاں تے نبی بہ جائے اسی اودے بھی غلاماں ویکھو سانوں دوویں نسبتاں جدے موڈیاں تے نبی بہ جائے اودے بھی غلام تے جیڑا نبی دے موڈیاں تے بہ جائے تھوڑا ہولا بولو تانوں کدھر نظر نہ لگ جائے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے پچھلے سال تے لنگر ہے اس سال ہو رہے ہے کہ نہیں پر مہربانی خوانا جی مہربانی کیتی جی چنگا کیتا جی پہلے نہیں کھوایا ساڈے سیالکوٹ کہندے نے بھکھا بٹیرا بہت لڑدا ہے تے پہلے جی بندہ کھا لوے نا خطیب ہی ہوئے تے پہلے کھا لوے تے بولیا نہیں جاندا ہاں کوئی بھی بولن والا بندہ ہوئے تے کھا لوے بولیا نہیں جاندا ہن تہاڈے لئی لنگر تے ہے پر سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے جدی امی نے دس کے بھیجا تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ نوجوانوں او رب بڑا بے نیاز ہے لاڈ ویکھ کے آوے تے نبی دے موڈیاں تے چڑھا دے میں دوبارہ جملہ بولن لگا تہانوں سمجھ آوے جدوں لاڈ ویکھن تے آوے نا تے نبی دے موڈیاں تے چڑھا دیندا ہے جدو اپنی شان سمدیت وخاوے نا کہ اللہ حسامدہ بے نیازاں کسی دی پرواہ نہیں تے پھر نبی دے موڈے تے کھیڑن والے نو نیزے دیاں نوکاں تے چڑھا دیتا ہے اس شان سمدیت انہیں کربلا دے میدان جو وخائی تے آکھیا ویخ لو میں سمدہ بے نیازاں پرواہ کسی دی نہیں کسی دی پرواہ نہیں چاہوے تے نبی دے موڈے تے کھیڑن والے نو نیزے دیاں نوکاں تے چڑھا دے وے نوجوانوں اللہ نے میرے تے تہاڈے آقا علیہ الصلوۃ والسلام نو ایک پتر عطا کیتا میرے نبی نے اپنے پتر دا نام رکھا ابراہیم پڑھے لکھے نوجوان بیٹھے ہو مینوں سچی دسو او کنا کو سونا ہوے گا او جڑا کملی والے دا پتر ہوے گا تسی نہیں سمجھے تے میں آسان کر کے جملہ سناواں او یار یہ یعقوب دا پتر یوسف ایڈا سونا سی محمد دا پتر کنا کو سونا ہوے گا جڑا پتر ہی کملی والے دا ہوے